نوکیں کابینہ کہ ما نوں حلف زرتہ، بچا ما انچیں چاگردے ءَ نشتگیں، اے چاگرد بے جیڑہ و بے مسئلہ نہ انت۔ ہر نیمگا، ہر تک و پناتا تو بچار، آئی ءَ لازم نہ لازم یک جیڑہ ے، یک مسئلہ ے ہست۔ اور مئے حتی مئے دکاندارانی ہم کہ تو کاہے دکانداری مسئلہ مسائل نیمگا ادا سک باز ہستاں۔ مئے حتی کوشش بہ بی کہ ہر دکاندار ءِ ہر وڑیں جیڑہ و جائزیں جیڑہ و جنجالے بہ بی، ما کوشش بکنیں کہ آئی ءَ یک شریں حل ءِ نیمگا ببریں و آئی ءَ را شریں کہ متفق ما دکاندار بہ بیں۔ اور ما اے دکاندار ءَ گوشگ لوٹیں کہ ما نوکیں چہرہ ایں، انشاءاللہ ما شمارا مایوس نہ کنیں۔ ہرچی شمئے جائزیں مسئلہ و مسائلے بی، ما اولی سرا اے کابینہ ءِ مردم گوں وتی قیادت ءَ پرنٹیں، شما دکاندار مئے پشتا بے۔ پارکنگ ایشو چون چاریں؟ بچار تربت بلائیں سٹی ے، مرچاں دومی بلوچستان ءِ مستریں شہر ے۔ تربت ءَ انوں پارکنگ ءِ حوالہ ءَ تو پولیسنگ ءِ حوالہ ءَ نیستی حساب ءَ۔ ما گوں برزی واہگداراں گوں انتظام کاراں گوں ہمے درخواست ءَ کناں کہ تربت یک مزنیں سٹی، بلوچستان دومی شہرے، ادا ٹریفک پولیس ءِ الگ سیکشن ءِ سکا ضرورت ہے۔ چیا کہ انوں تربت ءِ آبادی 15 لکھ ءَ عنقریب اتکا۔ نوں 15 لکھ ءِ واسطہ شش و ہپت مردم آئی ءَ مینج کت نہ کن۔ آئی ءِ واسطہ الگ ٹریفک سیکشنے بہ بی، آئی ءِ سیکشن ءِ توکا الگ آئی ءِ تھانہ بہ بی کہ آئی ءِ درسیں ریکوائرمنٹ ہما تھانہ ءِ توکا بہ باں۔ مخلوق ہمودا چہ بپتری و آئی درسیں مسئلہ ٹریفک ءِ حوالہ ہمودا چہ حل بہ بی و در بیتے۔